أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وحامل ما أنت هالك أسوون من إنان كهذا النوع فتهاد أفجوي ذكر أفجوي دبعت يا كجيران ساوح وخبر لهن وحن جوجنا استوديو علي بكري أنا جوا أنا جوا محمد عبد الحميد سلطان عبد واحد ساخ شيخ هادي يا در عبد الله انجينير عبد الله على البكر ندوبويو ايو ياسين ابيك وحد دوينا الصوماليه ملك سجوغا ويديسرينا ان افغوي لكالميو دباتي كجرتا دي فتحا دباتي وين اوغيستاي الا يتدو كون يشم بقول خفودا لشيغاي غريودا كخهين دبكي وا دباتي سيهين وحا ويديسنينا صومالي وين ملك سجوغا اني افغوي اوغغارا تبا وحرورنويو inay ka qayb qaataan gargaarka afgooye magaalada afgooye qof kastana waa ay qaanaa waa magaalo beerley ah dadku wax siin jirtay maanta dhibaato iga haysta waxay u baahan yihiin kaalmi la siiyo ya waxaan halkan ka xasuusinaynaa Toronto inuu aad u dadaalayo walaalkayga Yusuf abi haaji abika you baby oo asagana wax aruurinayo anagana waxa leenahay afgooye hanaga la qayb qaato si loo badbaadin lahaa dadka dhibaatada haysta haddana waxaan ku wareejinaa insha Allah oo hadal yarna dhahayo ustaad maxaa la dhahaa Sulda Cabdi Waahid aan ku wareejinaa asagana la hadlayo suga dad salaamu alaykum wa rahmatullahi wa barakatuhu walaalaha muslimiinta meel kasta oo joogan iyo Soomaalida dhamaantiin waxaan idin ku salaamayaa salaanta islaamka assalaamu alaykum wa rahmatullahi wa barakatuhu walaalayaal sidaad ogtihiin waxaa jira wax dhibaato ah oo ka dhacday gobolka Shabeellada Hoose khaasatan magaalada Afgooye. Afgooye markii la yiraahdo Soomaalida qof aan aqoonin ma laha, qof walba wax baa lagu bartaa. Afgooye laguma baranin inay dad tuugsada yihiin, inay dad leesiyaal yihiin, inay macnaha dad nooc kale yihiin lagu ogeen. Waxaa lagu bartay inay yihiin lafdhabartii Soomaaliya, bread basketkii Soomaaliya, meeshii khudaarta fruitka waxyaabaha Soomaali laga cuno oo dhan meeshii kasoo baxayeen inay tahay. Dadka ku nool inay yihiin dadkii soo saaray wax soo saarkaas lahaa, ayaga oo weligood dad u baahanin. Musiibooyinka ilaahay way iska badan yihiin. Waxaa dhacday in webigii uu ku noqday col ku soo duulay oo kale oo guryahoodii ka saaray, oo maanta meel ay ku nool yihiin ayaan jirin. Waxaa dhacday in laga sheegay magaalada dhexdeeda iyo xaaskii hataa in dadkii soo raacay dad inay ku dhamaadeen oo weli aan lahayn. Sidoo walaalkeen Maxamed noo sheegay in ilaa iyo 7,000 oo qoys ay ka qaxeen. Waad garan kartaan dad markii qaxaan oo khaasatan haddana biyo ka qaxaan, dhulkii qoyaan yahay, kaneecadii u dheer tahay, iyo waxyaabihii kale oo bini aadanka dhibaya. Marka sidaa darteed ayaan maanta inta iskugu imaanay in aan dadka walaalaheen aan u weydiino kaalmo si ay dadkaas walaalahooda ugu gurmadaan oo isgarab istaagaan. Runtii Afgooye waxay ka mid tahay meelaha Soomaaliya ugu populationka badan xaqiiqda markii loo hadlo, oo magaalooyin waaweyn waa ka population badan tahay sababtoo ah waa khayraadka iyo nolosha barwaaqada oo lagu jiray. Laakiin maanta noloshii barwaaqada aheyd mataalo ee dhiba ayaa yimid. Waxaan ka codsanaynaa Soomaalida walaalaheen ah, kuwa gudaha joogo iyo kuwa dibadda joogaba, inay si Ilaahay dartiisa ugu gurmadaan iyadoo weliba lagu jiro 10 maalmood ee Dhulxaj uu Ilaahay quraankiisa nooga sheegay uuna yiray
والفجر وليال عشر وطولتي مع الموت وأدون كدن عمل كلا سمايه وقوة ناك سناي أيام كجرنا وقوة وحد ما تقيس تصدق النقطة أما قول معروف النقطة إن إلهي كل الله به رسولك عليه الصلاة والسلام يقول نوش يا جاي صدق إن حوله ويان أن يريني نبي قال وحو هاي وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى ما هن قف وحي ما هو وحق قفصده وأم وحو دون سيجا هذا ما هن أي وحو هاي قف وحي وهذا هاي ما دام رسولك إلهي نوصل دري ونو شيغي إلهي قرآن كيس نوغو شيغي وحا أن جوغينا الدنيا دن أيت هاي وحيار وأن أغين حتى معلم إني نو دمينيين ساعد إني نو دمينيين أن أغين وحا فيعنا لهد إن خيرك إلهي نوغو قعنتي نكو دنبيسيو وكوي أهل خير نغدر ووالا لغود وكالمي إن شاء الله هذا المسؤول بديناي مركو حان هدين ليه لهاي إلهي إذن كيس إن آت ومدى وقرقارتان تورنتو وحاجر تاهيئت وقرقارها صومالي وقادو واللي يرادو آران صومالي ريليف اللي يرادو كلي عنوان كيدا ميشات يلي دونتينا لوسو قري دونا نيكي وحبحسان آيو وتورنتو جوغو إن أتكلسوا حريرتان جزاكم الله خيرا والسلام عليكم ورحمة الله وبركاته عدنا وحاندين كوري جينيا شيخ حادي محمد علي جزاكم الله خيرا فضلا يا فضيلة الحمد لله نحمده ونشكره ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وبعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة أعاذنا الله منها ولا لهني سلطان عبد الواحد محمد عبد الحميد أي هذا كان وصو كوبي وجيت كان سووني من النوشي وحكى لي أن كربا إن المشان كودا ميسترو فتهادي دعي إدباتي إدتك السوق داري إذا عضاها إي سوشال ميديا كاركتين سيدان أو قرمان لهن إلهي وانون واقع ياها أنتم هؤلاء تدعون لتنفقوا في سبيل الله فمنكم من يبخل ومن يبخل فإنما يبخل عن نفسه إلهينا ليه ورهو ياي وحال لإذين ويدينا يا وحق صدق يستا نفس الدين وحق هرمريا لكن مركز وحا جير دونا ضد بخيل دونا حوله ذا امدحنينين ومن يبخل فإنما يبخل عن نفسه قفكي بخيلة سلعت بحمواي نفس الديسي أجرك أمبو اسكعلي ولا ليال حسوسينينا سيدو سلطان كنوشيغي ما نقصت مال من صدقة حولو مكون قصامان صدقة بل وما أنفقت من شيء فهو يخلفه وحكستوت الإلهي درتي أو بحسان إلهي بدل وناكسنا إذنك بدلي مالك لا أيو ذي كسو قالي لنعبو إلهي إذا كسين وحا أكتين إخواني مرك كل يلي سوباها يا وقت قاموا سدو سلطان عبد واحد نوشيغي وحا لوجرا ما من أيام على العمل الصالح فيهن أحب إلى الله من هذه الأيام وحيرا أفضل أيام الدنيا يا لوجرا ما أنت الشلنك يا صدق يا ستي إلهي وحو الله لا بيا إلى 700 أضعاف تضبال الله بقل جار أيو لا بلا بيا دهليسا كمثل حبة أنبتت 7 سنابل في كل سنبلة 100 حبة والله يضاعف لمن يشاء ما تضبق الكلية بل ننكست قلبك سويحي كجري إلهي وحق الله الله بي أضعافا أضعافا يقول الله الله بي وقاذا وما المين فضلك الكجرة أو أدبحستان مكونا يرانا يهل حديث أيام كسو قبقبين يا والنبي صلى الله عليه وسلم وحديثة الله يابي مركو نوت الماما يا أحب الأعمال نبي حديث كان وحول ابن أبي الدنيا يا سوري في كتاب القضاء الحوائج يكون سوري سيلوتك حاجوينك وذي نباتوينك ولو قضو
إمام ألباني وهو ناجي حديث كان حسنه الألباني عبد الله ابن عمر يا سوري وحويري نبي صلى الله عليه وسلم يا وحال ويدي من أحب الناس إلى الله يا لويدي نبي وحير أحب الناس إلى الله أنفعهم للناس ضدك وحو إلهي وجعل يا ضدك ونفع قبضك ضدك وحو ترى especially وقتي إذا إنسان دباته يود عضي ضدك وحو ترى قرب خفصده كالمية نبك كبحية كواسو إلهي وجعل يا وحون يري نبي صلى الله عليه وسلم وأحب الأعمال إلى الله إلهي أعماش الله السماء وجعل هاي سرور تدخله على مسلم فرحت ير وقد جلسه قف مسلم قلب جيسا لنك فتاة قريها كقاضي وعرورتي سمالي سيحدان اللهين فرحت ير قد جلسه هو ير أقل صومالي بها هذا لقليه عنطل غسيه أيا وحو كمتها أعماش وخير كبضل وحيري أو تكشف عنه كربة أما كربة كسيبته قف مسلمة وحاعماش وخير بضل كربة إنا كسيبته أو تقضي عنه دينا أما دين أكجده للمسكينة وحيسنين أو غريمة وحباء دينكم مقر إنا سيسو أو تضرب عنه جوعا أو تضرب عنه جوعا أما وحيري باهي أكسارته أما المع ويابك بضل ونبك وبضل وخف وحلسي أو إطعام في يوم ذي مسغبة يتيما ذا مقربة أو مسكينا ذا متربة رقبضة يعقبضة عليس كبضن وأعماش أولي بكبضن وحويان ويري إطعام في يوم ذي مسغبة قوذين لقوذين مال المساكين تأن وحبه يسنين حكو سكوبا حديث كبير يهي نبي وحويري صلى الله عليه وسلم أماتك حديث كوحو كويري ولأن أمشي مع أخي مسلم في حاجة أحب إلي أحب إلي من أن أعتكف في هذا المسجد شهرا مسجد كيغان مدينة إن أنحل بالاعتكاف يا وحايق في عن إن أنحل خف وراء الكيغة حاجدي سأقوده أصعده هل بقرايو أو عاونه قرد جيو عنتسيو كاسا وحو إيقى خير بديهم يري هل بل إن المساكة فلي اعتكاف والله في عون العبد ما كان العبد في عون أخيه انتو ولالك وقرقارايو إلهي كزول ما يقف كاسي انو وقرقارايو إخواني أنسكو قرقانو تراحموا يرحمكم الله أنسكو نحريسا إلهي وأنا ورحسنا ارحموا من في الأرض يرحمكم من في السماء إله وإذ نحريسنا يهدى أسكو نحريستان جزاكم الله خيرا كوريس قرب لا إله نغيالو دين كيس إلهي نو وأنفعو طبعا كان إلهي نوافجيو ما لنت يوم عرفة أو صوص عطو إلهي كفار قاضي لبصنو دم بيقودي لقو ترتيرايو كو إلهي نوافجي إلهي نغيالو هلا بحصدو صدقاتك ما لنتان جزاكم الله خيرا.